بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان ذوالفقار شوالہ، آپ دیکھ رہے ہیں گلستان نیوز قصور۔ آج میرے ساتھ قصور کے نقابت کے والے سے ایک نوجوان بڑا خوبصورت نام محمد عثمان نقشبندی، ان کے ساتھ عبدالحنان نقشبندی۔ یہاں یہ میں بتاتا چلوں، یہ دونوں سجادہ نشین آسانہ عالیہ شدرہ شریف قصور پروفیسر ڈاکٹر سید مہدوم علی شاہ گلسواتی کے مرید ہیں، تو اسی والے سے میں نے اکثر محفلوں میں عثمان نقشبندی صاحب کی ڈاٹی سناتے ہوئے ناظرین کو سنا، تو آج میرے دل نے بھی چاہا کہ میں بھی اپنے گلشن نیوز چینل پر ان کو آج لے کے آؤں اور اپنے گلشن نیوز کے ناظرین کو ان کی آواز میں، ان کے انداز میں ڈاچی آپ کو سنائی جائے۔ تو آئیے بات کرتے ہیں محمد عثمان نقشبندی صاحب سے۔ السلام علیکم۔ السلام۔ تو بھائی جان، یہ بتائیے گا کہ آپ کو ڈاچی پڑھنے کا شوق کیسے پیدا ہوا؟ بس جی، سرکاراں دی محبت وچ پڑھی دا، جو بھی پڑھی دا۔ کتنے عرصے سے آپ ڈاچی پڑھ رہے ہیں؟ کافی عرصہ ماشاءاللہ ہو گیا، تقریباً کوئی 11-12 سال ہو گیا۔ آپ اپنی خوبصورت آواز کے ساتھ، خوبصورت انداز کے ساتھ ہمارے ناظرین کو سنائیے، جس طرح محفلوں میں محفلوں کو گرما دیتے ہیں، ایسے ہی ہمارے گلستان نیوز کے ناظرین کو بھی آج ایسے اپنی خوبصورت آواز میں سنائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ، یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ توئی۔ قصہ مختصر، اور مختصر سی میری کہانی ہے، مختصر سی میری کہانی ہے، جو بھی ہے بس انہی کی مہربانی ہے، اور میری جتنی بھی سانسوں نے ان کا نام لیا، بس وہی میری زندگانی ہے۔ کیونکہ دل کی آنکھوں سے کام لیتا ہوں، دل کی آنکھوں سے کام لیتا ہوں، ان کے دامن کو تھام لیتا ہوں، اور دور ہوتی ہیں مشکلیں سائم جب محمد کا نام لیتا ہوں، دور ہوتی ہیں مشکلیں سائم جب محمد کا نام لیتا ہوں۔ اور دائی حلیمہ دی ڈاچی، کہ کدے اٹھدی سی کدے بہندی سی، کدے اٹھدی سی کدے بہندی سی، او ڈگدی ٹہندی رہندی سی، کدے اٹھدی سی کدے بہندی سی، او ڈگدی ٹہندی رہندی سی، اون کول نہ کوئی بٹھاؤندا سی، اون نال نہ کوئی رلاؤندا سی، اون دی لنگدی کیویں دیہاڑی سی، اون دی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی تے جیڑی مائی سی اون دا ناں حلیمہ دائی سی، آخر وچ مکے آئی سی، پچھوں آ کے او پچھتائی سی، ہر بوا اس کھڑکایا سی، اون خیر کسے نہ پایا سی، ہر دردی بنی سوالی سی، اون دی چولی پھر بھی خالی سی، او جدو سارے پاسیوں رہ گئیے، سرکار دے بوئے بہ گئیے، آخر او بوا جڑیا اے، جتھوں خالی کوئی نہ مڑیا اے، رحمت دا چولہا چلیا اے، سرکار دا بوا کھلیا اے، رحمت دا چولہا چلیا اے، رحمت دا چولہا چلیا اے، رحمت دا چولہا چلیا اے، سرکار دا بوا کھلیا اے، اک لونڈی باہر آئی اے، دیول چاتی پائی اے، ہر باہوں اس اٹھایا اے، نالے منہوں اے فرمایا اے، آ تینوں نال لجاواں میں، اک نوری مکھ وکھاواں میں، او ساڈے ویڑے او چن چڑھیا اے، او جندا چن وی کلمہ پڑھیا اے، تے گئی نال حلیمہ دائیے، جد نظر سونے تے پائیے، دل اپنا پھڑ کے بہ گئیے، سونے نو تقدیر رہ گئیے، اج جاگیا بخت حلیمہ دا، ملیا لجپال یتیمہ دا، اتے بنو سار دیاں جو دائیاں نے، چل کول حلیمہ آئیاں نے، سب پچھن باہر نہ آنی ہے، نہ سانو شکل وی کھانی ہے، او کیویں اپنا وقت لنگانی ہے، کتھوں پینی ہے، کتھوں کھانی ہے، بولی حلیمہ دائیاں نو، خیریت پچھن آئیاں نو، نہ میں باہر آنی ہاں، نہ تانو شکل وی کھانی ہاں، کیویں اپنا وقت لنگانی ہاں، کتھوں پینی ہاں، کتھوں کھانی ہاں، او میں کسے بھی پاسے جاندی نہیں، بس ویڑے وچ کم لینی ہاں، او جدوں مینوں بھکھ لگ جاندی ہے، سرکار دا منہ چم لینی ہاں، جدوں مینوں بھکھ لگ جاندی ہے، سرکار دا منہ چم لینی ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ ناظرین، تھے محمد عثمان نقشبندی، قصور میں نقابت کے والے سے نوجوانی میں ایک بڑا پیارا نام، بڑا خوبصورت انداز تھا ان کا ڈاچی پڑھنے کا۔ امید ہے کہ پسند آیا ہوگا، انشاءاللہ بشرط زندگی نیکسٹ پھر پروگرام میں گلستان نیوز میں محمد عثمان نقشبندی کو اپنے چینل گلستان نیوز پر لے کر آؤں گا، ان کی پیاری آواز میں مزید ان سے اچھے کلام بھی سنیں گے، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے حوالے سے، اور ڈاچی کے حوالے سے مزید ان سے اچھے اور کلام آپ کو سنائیں گے۔ میرے چینل کو سبسکرائب اور لائک کرنا نہ بھولے گا، اور اپنی بہت ساری دعا میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔